أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حمد و ثنا عشق ذات تو کنا، شکر و سپاس نعمتی جانا. لا إله إلا الله pe kalbuna, şerki ra pak o münezzeh zona. Ya humavut ve vahir Kur'ani, ya ilahi ve mub'is Rasuli. Ya ilahi ya ve mu'iz mu'mini, ya ilahi ve muzil kafiri. Ya humavut ve tevvab günuni, ya ilahi ve settar aybuni. Ya humavut ve veli salihun, ya ilahi ve baştger mazlumun. من استیزم با خطا و یا گناهی ویدارا استور توبه کرا. من گناند امرم پینی رسا، یا هما و استورا کنار جا. وصف نبی نشکنا باش تو حالی، وصف یور زنم بنو لالی. وصف هم رب عالمین کن بوازو قرآنی آکر بون. دشت مکه دوم دنیا احمدا، تیجار وشتی شار زرد شوقی دا. ناخوورا او یتیمی آمینا، پیش توپا کو حلالی لونینا. سر شش دنیا را مینا، عبدالمطلب بردی هوینا. دادی یاشتی پیدکر حلیما، و النورو پیکیم بابا. انا خبر میوسدم دبی ولا پیلوق جون پیورنجری سلم و هم قیم آلو ملکی برکینا. عرض و مرگی پیور قی زرگونا. ویستو پنجی عمرو بمبارک رساقی زواجی خبرداج ختیجا. ان زواجو پر شیرین و هلورا، اوم دنیا جردلالک فاطمه. قی عبادت تمشین غاری حیرا، بعد عشمک و منکی خاتیجا. جبرائیلی ونداج کردی آیا، و بوانی پنومی تو اقرا. انا خبر اولی دا خاتیجا، برگرونو برزی عرض معراجا. bedenler zabın bareki erqiya, bencilide ters olar ziracifya. Home alemun ceri ven gida, qasidime urzi u müncelira. Emir homme ukiyideni hevya, vajiyate ver kavme khurgazida. Qey Ahmedi timi biyarin salavat, Peygamber ser timi vajin الصلاة. قوم عشر و اقرب ونگیدا، آردی پسر ترا اینا خبر و
بشكوم الشمار شاوتا از شر انصر رافوتا قوم اشیری هتیرا بی ولا قبولی کرد پیورین ترا آوردا بمبارک شو جاسری کوی سفا گازی کردی شاری مکی بی جفا هون آپی جرنی کردی و وفا سمدی شاری مکی پیورما هیویای قوم خورانی بریا باجی وشتو كوتي وازي فاطمة خيتي